السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ اڄ اساں ہک ہیڈ ملکاݨی شادی ہے، اوں شادی تے ویندے پئے سے، رستے تے اتے نہر تے کھڑے سے۔ ساݙے نال ساݙا مٹھا بھرا جام عاشق صاحب وی موجود ہن۔ سردار صاحب، کیا حال ہے؟ اللہ دی رحمت ہے سئیں۔ سردار صاحب، کیویں شادی دا اڄ پروگرام بݨ پئے؟ شادی سئیں اللہ دی رحمت ہے۔ شادیاں تاں ہوون سئیں، خوشیاں تاں ہوون پیاں سئیں۔ اتھاں کیویں تعلقات ہے سئیں، پہلے دا ہے یا اڄ؟ سئیں، ݙاݙے بابے کنوں آندے پئے۔ اچھا۔ ہاں۔ اڄ موسم کیہو جیہا سئیں؟ موسم تاں ہے سبحان اللہ، وݙی سردی ہے۔ ماشاءاللہ، اڄ کوہیڑ وی پئی ہے۔ جی ہاں سئیں۔ ٹھنڈ کتنی ہے؟ ٹھنڈ تاں ݙاڈھی ہے سوہݨا۔ جام صاحب، اتنا سفر کر تے آئے ہو، کیا محسوس تھیندا پئے؟ اللہ دی رحمت ہے سئیں، آوݨا ونڄݨا تاں پویندا رہندے سوہݨا۔ ہیں ٹائم کتنے کلومیٹر اپاں کر آئے ہوسوں؟ تقریباً سئیں اساں 70 کلومیٹر اساں کنوں دور ہے ہیڈ ملکاݨی۔ اساں ہیڈ ملکاݨی تے ہݨ پڄݨ والے سے تے ساݙے نال ساݙا پیارا بھرا جام عاشق صاحب، انہاں کوں سردی لڳی ودی ہے۔ تے ہک ساݙا ٻیا بھرا آمدا پئے حاجی صاحب، اوندی انتظار ہے سے کہ کیجھے ویلے آمدے تے اساں اتھوں روانے تھیندے سے۔ او تھوڑا جیہا پچھتے رہ ڳیا، شاید اوندا موٹر سائیکل پنچر تھی ڳیا یا کوئی مسئلہ تھی ڳیا ہوسی۔ تے تساں انشاءاللہ ݙیہدے رہسو ایچ کے ٹی وی 70۔ نواں ساݙا کوئی وی بھرا ساݙا چینل ݙیہدا پئے تاں مہربانی کرے پہلے لائک کرے، سبسکرائب کرے، گھنٹی دا بٹن دباوے۔ تساں ساریاں دی مہربانی ہوسے بھراویں دی، ٻہوں شکریہ۔